سیکنڈ آئل کیپ ہے جیڑی، اس نے اوپر جیڑا لوہے نا پلر بنیا، اس نے اوپر چھوٹا گاڈر جیڑا او فکس ہوئی رہیا ہے۔ اس تو بعد اس نے اوپر جیڑا نا بڑے گاڈر جیڑے او فکس ہوسن۔ اس سائیڈوں جیڑا او شٹرنگ پروسیس شروع ہے، کیونکہ اس سائیڈوں صرف پلیٹاں جیڑیاں نا اجے کھڑیاں کیتیاں ن، اجے فائنل نہیں ہوئیاں، اور انہاں نے بار بار جیڑا نا تساں کی بلٹ نظر آئی رہے ن، انہاں نے وچ بڑے بڑے اینگل ہن، او نال لائی کے تے فیر انہاں کی فکس کرسن۔ اج اساں نے مچھوے چ انجن جیڑا نا او انسٹال ہوئی گیا ہوا ہے، اور ہن جناب اتھوں انجن سٹارٹ ہویا اور دستی اساں جناب ہن اسلام گڑھ دی سائیڈ پر پہنچی جاساں۔ پہلے تاں چپو نال چلنی سی کشتی۔ فائنلی میں اسلام گڑھ سائیڈ پہنچی آیا اور پانیاں نی صورتحال تساں تکنے پے او۔ جیڑا میں سامنے تساں کی جزیرہ دسیا سی، او بنی گیا جزیرہ مکمل، اور سائیڈاں پر سارا پانی آئی گیا۔ اے جیڑا لوہے نا پلر ہے، اس نے دو سٹیپ جیڑے نے او مکمل ہوئی چکے نے۔ پانی اس نے نال ٹکرانا، اس نے اندر تساں تکی سکنے او دراڑاں وی جیڑیاں نا آئی گئیاں، اے تکنے پے او نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جناب، اج 30 اپریل ہے 2025 اور بدھ نا خوبصورت جا دن، اور میں موجود ہاں اس لے منگلا ڈیم نے کنارے پر، اور تساں کی اج دساں رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ کیا ہے۔ دواں سائیڈاں نی انشاءاللہ اج میں تساں کی وزٹ کراساں، اور کیا کیا صورتحال اتھے جناب کمے نی ہے، او ساری تساں نال شیئر کرساں۔ کل کیا ہوئی رہیا سی اور اج کیا ہویا ہوا ہے اور اگے کیا ہوسی۔ تے جناب، فوراً ماڑا چینل سبسکرائب کری گھنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچی سکے۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ۔ جی جناب، تساں ویو تکنے پے او رٹھوعہ ہریام برج میرپور آلی سائیڈ پر، اور اج اک ہور گڈی جیڑی ہے نا بڑے گاڈر لئی کے اتھا پہنچی آئی ہے، اور اس کی بھی گڈی نے اپروں لان لگے ن کرین نے مدد نال۔ کلے آلے جتنے گاڈر سن، او سارے تیار بھی کری چھوڑے ن۔ او بھی میں تساں کی اگے جلی کے دسنا واں۔ پر سٹارٹنگ وچ میں کہیا تساں کی اتھوں ویو کراں کہ جناب اک گڈی اج ہور پہنچی آئی ہے۔ اے میں کہیا تساں کی تھوڑا کولوں تساں کی ویو کرانا کہ بہوں ہیوی ویٹ اور بہوں ہیوی گیج تکو، اس نی موٹائی تکو، اس نی۔ بہت زیادہ وزن جیڑا نا اے برداشت کری سکنے، کیونکہ جتنا بھی وزن ہوسی او سارا اے برداشت کرسن۔ اے گاڈر ہن جیڑے کل اتھے آئے سن، اور اک جیڑا نا سیٹ کمپلیٹ سی، اور باقی جیڑا نا دو سیٹ ہور کمپلیٹ کری چھوڑے ہن۔ اے ترے سیٹ ہن جیڑے او اتھے مکمل ہوئی چکے ہن۔ انہاں گاڈراں کی آپس وچ کنیکٹ کیتا ہوا ہے۔ جیڑے میں تساں کی کل بھی دسیا سی کہ جیڑے نا نٹ بولٹ لگے ہن، اے تکنے پے او۔ لیکن اس تو علاوہ انہاں کی ویلڈنگ بھی کیتے ہن، سریے بھی۔ اے کراس وچ سپورٹ لائی ہے۔ ادھروں جیڑا نا اس بیس نے نال ساری جگہ جیڑی بالکل ایسا بیلنس کری چھوڑی ہے، اور تساں کی نظر آئی رہیا کہ بالکل اترائی بنائی چھوڑی ہے ادھروں۔ اور ہن کرین بھی اس سائیڈ پر آئی گئی ہے۔ اے دو بڑے گاڈر ہن جیڑے انہاں نا سیٹ اک مکمل کیتا ہوا ہے، کافی ہیوی ویٹ ہے، اور اس کی بھی اس سائیڈ پر کھڑا کیتا ہوا ہے، کیونکہ اے اتھوں ہی اس کی ٹاپ اپر کھڑ سکتے ہیں۔ فائنلی جیڑا شٹرنگ نا کم ہے، او تقریباً جیڑا نا شٹرنگ لگی گئی ہے۔ ہن اس نے باہر آلی سائیڈ اپر جیڑا نا او سریے وغیرہ لاسن تے فیر انہاں کی ویلڈ کرسن، اور جس طرح لاک کرنے نا تساں کی پتہ نا، اس طرح اے فائنل ہوسی انشاءاللہ۔ بہت ہیوی گیج جیڑا نا اس نے اندر لوہا استعمال ہویا ہوا ہے، اور اس نے پر کیاں کہ وزن جیڑا ہے او بہت زیادہ ہوسی۔ اے تکو۔ کرین جیڑی ہے نا، او ہور اگے لے کے جائی رہے۔ پوری ہن جیڑی ہے نا، بیس نے اوپر آئی گئی ہے کرین۔ فائنلی جیڑی بیس آلی پائل کیپ ہے، اس نا جیڑا لوہے نا پلر ہے نا، او مکمل ہوئی چکیا ہوا ہے، اور اس نے اوپر جیڑا چھوٹا گارڈر ہے، اے ہن اس نے اوپر فکس ہوسی۔ جس طرح ٹاپ آلے پلر نے اوپر تساں کی نظر آئی رہیا نا گارڈر، ایہا جا سیم گارڈر ہی ہے۔ اور اے ہن جائی رہیا ہے ٹاپ اپر۔ اے ہن کرین اس گارڈر کی اوپر ٹاپ اپر لے کے جائی رہی ہے۔ جیڑی سیکنڈ جیڑی پائل کیپ بننی سی نا چھوٹی آلی، اے اس نے ٹاپ نا گارڈر ہے۔ تساں ویو تکنے پے ہو ڈفرنٹ سائیڈ تو، اور تساں کی اتھوں واضح نظر آئی رہیا کہ دوسری جیڑی پائل کیپ ہے، اس نے اوپر نا گارڈر جیڑا او فکس ہوئی گیا ہے۔ اے تکو۔ اس طرح ادھر بیم والی سائیڈ ہے جیڑی، ادھر بھی بندے کم کرنے پے اج۔ اور اس تو بعد جیڑا نا بڑے گارڈر ہیں جیڑے، او اس نے ٹاپ اپر جاسن۔ جناب، میں پہنچی آیا ہاں ہن کشتی کول، اور اتھوں بیساں کشتی تے جاساں اسلام گڑھ آلی سائیڈ پر۔ فائنلی میں اسلام گڑھ سائیڈ پہنچی آیا ہاں، اور پانیاں نی صورت حال تساں تکنے پے ہو۔ جیڑا میں سامنے تساں جزیرہ دسیا سی، او بنی گیا جزیرہ مکمل، اور سائیڈاں پر سارا پانی آئی گیا۔ بن کی جیڑا اچا کرنے نا سسٹم ہے نا، او شروع ہے، جس طرح سامنے تساں کی نظر آئی رہیا کہ اس لے جیڑا اک دن بھی ہے نا، او بھی بہت زیادہ قیمتی ہے۔ ہن تساں بن نی ارلی سائیڈ تکن لگے ہوئے ہو، مشین جیڑی ہے نا بن تو پرلی سائیڈ پر لگی ہوئی ہے، اور اے بھی کافی اچا بن اس سائیڈ بنائی چھوڑیا ہوا ہے۔ اور سامنے آلا بن تساں کی جیڑا نا بالکل واضح نظر اچھنا پیا۔ اے اس نے اوپر جیڑا نا سٹارٹنگ وچوں نیکسٹ جیڑا سٹیپ ہے نا، او بھی شروع کر چھوڑیا ہوا ہے، اور اس بن کی مزید اونچا کرنا بھی شروع کر چھوڑیا ہوا ہے۔ اور اے جیڑا لوہے نا پلر ہے، اس نے دو سٹیپ جیڑے نے مکمل ہوئی چکے ہیں۔ ٹاپ والی پائل کیپ ہے نا، اس نے اوپر سب تو پہلے جیڑا نا لوہے نا پلر بننا سٹارٹ ہوئے سن، اور اس تو بعد ہن جیڑی ہے نا بیس والی پائل کیپ، اس نے اوپر بھی سٹارٹ ہوسن، اس نیاں جیڑیاں نا بیساں او بنی گئیاں، جنہاں نے اوپر سٹینڈ کرسن اے پائپ۔ اس تو بعد جیڑا آخری پلر ہے، اس نی سائیڈاں پر جس طرح میرپور والی سائیڈ پر ورک شروع ہویا سی، رنگ وغیرہ پانے سٹارٹ ہوئے سن۔ جیڑی بیس والی سائیڈ ہے 3 میٹر نی، اس نے اندر رنگ پانے سٹارٹ ہوئے سن۔ اور اس سائیڈ بھی او ورک جیڑا نا او شروع ہوئی چکیا ہوا ہے۔ عنقریب جیڑا ہے نا اس سائیڈ پر جیڑا 3 میٹر نے اندر رنگ بھی پئی جاسن، پھر اس نی بھی شٹرنگ مکمل ہوسی۔ اور اس سائیڈ بھی جیڑا کنکریٹ پینا سٹارٹ ہوئی جاسی، جس طرح میرپور والی سائیڈ پر اج کنکریٹ انشاءاللہ پہلے 3 میٹر نے اندر پئی جاسی۔ اچھا، ہن میں تساں کی جلنا واں، بن نی جیڑی ہے نا، او صورتحال دسنا کہ اس کی اگلا جیڑا اس نا سٹیپ ہے نا، او وی شروع کری چھوڑیا ہوا ہے کہ سٹارٹنگ چ دوبارہ اس کی اچا کرنا شروع ہوئی گیا۔ اے سامنے جیڑا تساں کی مشین اس سائیڈ پر نظر اچھنی پئی ہے نا، اتھوں اس بہوں بڑے ایریا چوں مٹی کٹی کے تے اس بن کی بنانا سٹارٹ ہوئے سن، اور اس جگہ تو جیڑا نا پراپر اے بن بننا سٹارٹ ہویا سی۔ اور اتھوں اس نی ہائٹ تکی سکنے ہو تساں کہ کتنی زیادہ ہے۔ اور اے جیڑا نا ہن دوبارہ تو جیڑا وے اگلا سٹیپ شروع کری کندا وے۔ اور جس طرح کہ تساں تکیا کہ مٹی اس جگہ پانے سٹارٹ ہوئے، اور اسے طرح ہن اس نے ٹاپ اپر وی توڑو توڑ جیڑا نا اس بن کی جیڑا نا اونچا کرنے نا اگلا سٹیپ جیڑا او وی شروع ہوئی چکیا وے۔ اس کارنر وچ وی تساں تکیا وے کہ اس سائیڈ وی مشین جیڑی ہے نا او بن بنانی پئی ہے، اس سامنے آلی سائیڈ وی تساں کی نظر آیا۔ اور ہن جیڑا نا اس بن کی مزید اونچا کرسن۔ بیس نے اپر جیڑی شٹرنگ لائی ہے سائیڈاں اپروں، انہاں نی صفائی جیڑی ہے کرن لگے ہوئے نے۔ انہاں نے اپر گرائنڈر جیڑا نا مارنے پے کیاں کہ ایہہ جیڑیاں پلیٹاں نا او یوز ہوسن۔ ہن جیڑا آخری پلر ہے اس نیاں سائیڈاں پر جیڑی شٹرنگ ہوسی اور اس نے اپر رنگ پینا جیڑا نا او سٹارٹ ہوئی چکے نے۔ اور امید ایہہ کرنے آں کہ انہاں دناں چ جیڑا وے نا اس نے بیس آلا کم جیڑا اس سائیڈ وی مکمل ہوئی جاوے۔ اس سائیڈ اپروں پانی جیڑا نا بالکل بننے نے نال آئی گیا وے، تاں اس بن کی جیڑا نا ہن مزید جیڑا وے نا او اچا کرنا سٹارٹ ہوئی چکے نے اتھوں سٹارٹنگ اچوں، اور اسے طرح اس نے راؤنڈ چوں جیڑا نا اس بن کی اونچا کرسن۔ اچھا، میں تساں کی ہن بن نے اپروں جیڑا نا تھوڑا جہا اگے لئی کے جانا وا، جیڑا نا تساں کی اندازہ ہوسی کہ بن کتنا اونچا کیتا ہوا ہے اور پانی جیڑا نا پھر بھی اوپر تو اوپر ہی آئی رہیا ہے۔ اے بن نی اندر آلی سائیڈ ہے جدھر کم ہوئی رہیا ہوا ہے، اور ادھر اس نی ہائٹ تکی سکنے ہو اور ادھر پانی نی بھی ہائٹ تکی سکنے ہو۔ پانی اس نے نال ٹکرانا پیا کیا کہ اس کی کوئی جیڑا نا اپروں دبایا کونی یا اس نے اوپر کوئی رولا نہیں پھریا۔ جیڑے بن اس نے اندر تساں تکی سکنے ہو، دراڑاں وی جیڑیاں نا آئی گئیاں، اے تکنے پے نا۔ اے توڑو توڑ جیڑا اے مٹی جس لے اس نے نال ٹکرانی ہے، پانیاں نال کچی مٹی ہے اور اپروں جیڑا نا اے مٹی جیڑی ہے نا اے سرکنی سٹارٹ ہوئی گئی ہے۔ اس سائیڈ تساں ویو تکی سکنے ہو، میرپور آلی سائیڈ نا کرین جیڑی ہے نا او لاسٹ آلے پلر نی بیس اپر آئی گئی ہے اور اتھا یعنی کہ ہن اس کی ایکٹیو کری چھوڑیا ہوا ہے۔ جس ٹائم میں اس سائیڈ آیا سا، تساں کی دسیا کہ کرین اتھا بیس نے اوپر آئی گئی سی۔ اور اتھوں جیڑا نا ہن لوہے نے پلر ہن جیڑے، انہاں نے اپر اے ورکنگ کرسی، جیڑا اوپر ٹاپ اپر گارڈر وغیرہ لگسن، او اتھوں ساری ورکنگ ہوسی۔ پارلی سائیڈوں بن تکی سکنے ہو تساں کہ اس سائیڈوں مزید اونچا نہیں کری رہے، کیونکہ اس سائیڈ جیڑا نا پانی نا زیادہ دباؤ ہے بنسبت میرپور سائیڈ۔ اے تساں مناظر تکنے پے جیڑا سیکنڈ لاسٹ جیڑا پلر ہے، اس نے اپر بھی کم کنٹینیو ہے، کیونکہ بیم جیڑی ہے نا، اتھا فائنل ہوسی اور اس بیم نے اوپر جیڑا نا گارڈر رکھنے سٹارٹ ہوسن اور اس بیم اپر بھی ورک جاری ہے، تاکہ جیسے ہی فرسٹ آلی پائل کیپ نے لوہے نے پلر فائنل ہوسن، پھر سیکنڈ آلی نے، تے اس نے اوپر جیڑا گارڈر ٹکسن نا، او اس بیم اپر ادھروں سٹارٹ ہوسن اور اینڈ جیڑا ہے، او اس آخری پلر نے اپر ہوسی۔ اسلام گڑھ آلی سائیڈ پر اگر گل کراں نا، تے زیادہ جیڑا کم ہوئی رہیا، او بن اونچا کرنے نے اپر ہوئی رہیا۔ اس سائیڈ وی مشین لگی ہوئی ہے، بن اونچا کری رہی ہے۔ اور اس بن کی اگر لے کے اساں اس سائیڈ جلاں، تے اس سائیڈ وی جناب سٹل جیڑا نا ڈمپر اچھنے پے اور مٹی اس بن نے اوپر پانے پے۔ اور اس سائیڈ پر جیڑا رنگ پینا، او سٹارٹ ہوئی چکے ہیں۔ اسلام گڑھ سائیڈ نا ویو تساں تکنے پے ہو۔ میرپور آلی سائیڈ جیڑا فرسٹ 3 میٹر ہے جیڑا، او فائنل ہوئی چکیا، اس نی شٹرنگ وی تساں کی دسی ہے۔ اور اس سائیڈ وی رنگ پینا سٹارٹ ہوئی چکے ہیں۔ اور ٹاپ آلی پائل کیپ ہے جیڑی، اس نے اپر دو سٹیپ مکمل ہوئی چکے ہیں اور تیسرا سٹیپ ہے جیڑا، اس نے اپر شٹرنگ ہوئی گئی ہے۔ اور بیس آلی جیڑی پائل کیپ ہے، اس نے اپر وی شٹرنگ بننا سٹارٹ ہوئی چکی ہے۔ مطلب ہے کہ اس سائیڈ وی جیڑا نا لوہے نے پلر ہن فکس ہونا سٹارٹ ہوئی جاسن۔ جی جناب، اے سی رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ، تساں کی ساری صورتحال دسی آ۔ میرپور تو اساں جناب سارا اے ریویو سٹارٹ کیتا سی اور اینڈ جناب اساں کیتا وا اسلام گڑھ والی سائیڈ اپر، اور بہت شارٹ ڈیز ہن جڑے او رہی گئے ہن، کیونکہ پانی جڑا نا ہن آؤٹ آف کنٹرول ہونا جانا، کیونکہ جڑا جڑی کس آلی سائیڈ ہے نا، او ساری فل اپ ہوئی گیا اور پانی نا رخ جڑا ادھروں ہن اس سائیڈ ہوئی گیا وا ہے۔ ہن اس نا اے مطلب ہونا کہ ہن اس مڈل آلی جگہ چوں جڑا نا پانی نی ہائٹ جڑی ہے او زیادہ تیزی نال اوپر آوسی۔ اور جسٹ جڑا نا کچھ دن رہی گئے ہن اس کم کی مکمل کرنے واسطے، یعنی کہ دوسرے لفظاں چ اگر آخو نا تے کاؤنٹ ڈاؤن جڑا نا او سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اساں اچھی امید نال جڑا وا اج نا ولاگ اینڈ کرساں کہ اللہ کرے کہ جتنی بھی محنت ہے اور جتنا بھی ورک انہاں کیتا ہوا ہے او مکمل ہوئی جاوے اور اساں کی بیس وچ دوبارہ نہ اچھنا پوے اور ٹاپ والا کم جڑا نا او سٹارٹ ہوئی جاوے۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیے، دعاواں چ یاد رکھیے، اللہ سوہنے نے حوالے۔